گنتر گوش ادا جنینی من تو ہوں گوشتی۔ السلام علیکم۔ علیکم السلام۔ چطور ہے شما؟ برابر ہے واجہ؟ برابر ہے؟ واجہ یہ بوٹا چکر ہے؟ بیا۔ شرط ہے گوں۔ چیا؟ آواں۔ بیا۔ پانچ منٹ کی جارے گا بدے گوں۔ چیا؟ ہمشی آؤ۔ یہ بے پینزاں بدے گوں چیا؟ اسے بے پینزے واجہ۔ من آئی دے گوں۔ چیا؟ آئی، آئی بوٹ دے گوں۔ چیا؟ آؤ۔ شوقی ہے نا یہ؟ یہ حقدار تو۔ آؤ۔ آؤ۔ یہ عیدی چپل شوقی نوکی مولا آتگا۔ سیاپ نیش شمارے، یہ سیاشتے۔ سیاپ تا برزا آیا۔ آؤ۔ تا واجہ زیرے وتا جنے بلکہ تئی قصہ عجب ہیں۔ واجہ گپا بیل۔ آؤ نا تو زیرے ابری وتے جنے۔ ما آزمائش کنی ابری تش ترکوں یہ قصہ نا۔ چطور مثلا؟ لوگا ما ڈیکو خوب تو چمپل جنگ۔ آہاں، تو یہ واسطہ ہمیں سب تو اچھی نہیں لوٹے کہ درد مکا۔ درد ما بیس نا۔ ہاں، درد کو جان کو منی۔ تو زانے چی کنے؟ تو اصل ڈیکو واسطہ چمپل مزی۔ چمپل و پا درد کنے، یہ درد کن، یہ درد کن، یہ درد کن۔ بے درد چمپل ہے نہیں؟ اے نا، بے درد کجے تو مزیر مزیر۔ یہ تو تو واجہ بزیر بلے۔ اشی من اشی اش دش مارے۔ سنگتاں، یہ درو شوقی چپلاں، عید مال ہیں، آتا واجہ راہلا، جنینی چمپل، اصلی و قیمت و مناسبیں قیمتاں۔ شما آ کسانی کہ جنین جناں چو، ہما انور وڑا چوشیں مزیرے تو اشانی سک درد کن۔ نی شمارا ما گوشو یہ پا جنین چپل شوقی مال آخری بار اشان او ایرانی او ویل کن۔ اشان ایدا پا اشان۔ سنگتاں ما گو کہ یہ ایرانی دا ادا انوری چپلاں یہ جالے او برز برکت چپلاں۔ یہ شوقاں، یہ طبیاں، آیانی کہ دیسک کمرے آ، یہ طبیاں پادا کنے، یہ برابری مالاں۔ یہ جعلی و خیر ایرانیاں، یہ مارتگاں انور واسطہ۔ نی یہ شوقی مالاں، قیمت ارزان، برابریں، جنس اصلی، یہ واجہ راہل دکان ہے، ما رندا آدرس چیرا لکھیں و پیجے ہوں ایر کنیں۔ انشاءاللہ شما پسند کنیں، نی برے آ مردینگاں بچارے۔ واجہ انچو شما معلوم ہے، عید سلامت وشی آتکا راستہ، دگہ چمپلاں نگرانی ہچ مبی۔ چمپل کیملو بہترین جنس، نرمی، پادا کنگ سک وشیں، در کش فروشی راہل بواشے، پیج جالا ایر کنتی برکت روان بود، اور یہ تاک کنے 100 درصد عمدی تکیش ور رسیدہ۔ با بہترین جنس، ایرانی و خارجی۔ اگر بلوٹے واقعاً جنس ایرانی و خارجی با کمترین قیمت، گڑا راہل بواشے چمپلیا سری بجن 100 درصد۔ یہ ہم خارجی، یہ ہم ایرانی، آ جنینی ہم شے برکت ما گوشتگا۔ و گوانڈکی، چوکلکی، ہر مدل چمپل لوٹے، شمارا ادا رسی۔ دگہ نگران عید مبے۔ شمارا دے ہر چی نمونے چمپل لوٹے، ادا رسی۔ اچھا، مثلاً گوشگا تو کہ ہم ایرانی، خارجی، کسانی از سن 2 سالگی تا 10 سالگی تو شمارا ادا رسی۔ در چمپل فروشی راہل بواشے، بچا درو خارجی ہم در کریں تو کا ایرانی با بہترین قیمت و با شترین قیمت شمارا ادا رسی۔ دگہ نگران عید ہچ مبی واجہ۔ او ما انچک شمارا گوا، یہ کر جنینی، او کر مردینی، دیم پہ دیما جنینی، ودا چوکلکی۔ شاویلا نبیتیں کتا بلے۔ او پدا محمد سلاہ چپل و عید درات کشی کہ نو کوشی۔ محمد سلاہ۔ او سجاد بیا بابا، تی چمپل آتکگاں۔ ما، منا آورین داں، کملو داں، او شوقین۔ تسمیہ سکے تمیزی چمپل در کتا۔ او منا آورین داں، اشان جفتی میلیونی 200۔ انی کو یہ سرپا باید میلیونی 700 بی، بلے دا ارزان میلیونی 200۔ او نی بیا عیش کنے پورگی قیمت یہ جنینی چمپل اشان۔ اشان مزیر کہ شما سخت ورے۔ اشان مزیر یہ دور نہ شما۔ اشان اچھی کرشمہ یہ پادا بکن۔ نی وش، اللہ حافظ۔